تے ہک اے ہے پرال، کہیں زمانے اچ ایندی وݙی اہمیت ہوندی ہے۔ جس ٹائم اے تھال کوئی نہ ہن، اوں ٹائم ایندے وچ کھاݨا تیار کر کے کھادا ویندا ہا۔ اور اڄ کل اے نایاب تھی ڳئن، لیکن ساݙے کولو اے اڄاں تک پراݨی یادداشت موجود ہے۔ ایندے وچ شادیاں تھیندیاں ہن اور صحبت بݨاوݨ واسطے کافی لوگ چا ویندے ہن۔ ساݙے گھروں کافی ہوندے ہن، ہݨ میرے خیال تے ݙو بچ ڳئے ہن، ہک اے وے تے ہک ٻیا ہے۔ جی ہاں، اڄ کل ایندی وی اہمیت جوں جوں وقت دے نال نال ختم تھی ڳئی ہے۔ اے ݙیہدے پئے وے ویورز، اے ہے چکی۔ کہیں زمانے اچ ایندی وݙی اہمیت ہوندی ہئی۔ ایندے وچ جناب اٹا بݨدا ہا، ایندے وچ دال جیڑھی ہے او دال بݨدی ہے ایندے وچ۔ اتھاں سٹیندن داݨے اتھوں، تے وت اے جیڑھے نا اڄ کل ݙیہدے پئے وے کیا حال تھی ڳیا ایں چکی دا۔ اے ہتھ آلی چکی ہݨ تے ہلدی نہیں، ہکی جا تے پئی ہے، اتوں ٹیئر ہے پئن۔ اے جی قدیم دور دے قدیم چیزاں، پراݨیاں یاداں اڄ تازہ کر گھنو۔ جی ہاں، اے ہے چکی۔ ایندے وچ جناب دال ایندے وچ کٹائی تھیندی ہے، ایندے وچ اٹا تیار تھیندے، ایندے وچ ستوں بݨدے۔ اے ٻہوں وݙی قیمتی شے ہے، لیکن وقت دے نال نال اے وی اڄ کل نایاب تھی ڳئے، کوئی نہیں پچھدا انہیں کوں۔ لیکن ہک وقت ہوندا ہا، ایہے چیزاں وی ساکوں نہیں لبھدیاں، انہیں دی وݙی اہمیت ہوندی ہئی۔ اے پراݨے یاداں ہن کجھ، اساں آکھیا چلو ویوریں کوں وی ݙکھاؤں چا، ساݙے ویور وی ݙیکھ گھنن کہ قدیم زمانے اچ قدیم چیزاں ہوندے ہن۔ اڄ کل جدید دور ہے، نواں وقت ہے، نواں ماحول ہے، نویں سسٹم ہے، نویں پرزے ہن۔ جی ہاں، اے ݙیہدے پئے وے ویورز، اے ہے چکی۔ کہیں زمانے اچ ایندی وݙی اہمیت ہوندی ہئی۔ ایندے وچ جناب اٹا بݨدا ہا، ایندے وچ دال جیڑھی ہے او دال بݨدی ہے ایندے وچ۔ اتھاں سٹیندن داݨے اتھوں، تے وت اے جیڑھے نا اڄ کل ݙیہدے پئے وے کیا حال تھی ڳیا ایں چکی دا۔ اے ہتھ آلی چکی ہݨ تے ہلدی نہیں، ہکی جا تے پئی ہے، اتوں ٹیئر ہے پئن۔ اے جی قدیم دور دے قدیم چیزاں، پراݨیاں یاداں اڄ تازہ کر گھنو۔ جی ہاں، اے ہے چکی۔ ایندے وچ جناب دال ایندے وچ کٹائی تھیندی ہے، ایندے وچ اٹا تیار تھیندے، ایندے وچ ستوں بݨدے۔ اے ٻہوں وݙی قیمتی شے ہے، لیکن وقت دے نال نال اے وی اڄ کل نایاب تھی ڳئے، کوئی نہیں پچھدا انہیں کوں۔ لیکن ہک وقت ہوندا ہا، ایہے چیزاں وی ساکوں نہیں لبھدیاں، انہیں دی وݙی اہمیت ہوندی ہئی۔ اے پراݨے یاداں ہن کجھ، اساں آکھیا چلو ویوریں کوں وی ݙکھاؤں چا، ساݙے ویور وی ݙیکھ گھنن کہ قدیم زمانے اچ قدیم چیزاں ہوندے ہن۔ اڄ کل جدید دور ہے، نواں وقت ہے، نواں ماحول ہے، نویں سسٹم ہے، نویں پرزے ہن۔ جی ہاں۔